Tabii 5 milyon savunmalı güzel muhatap ki fıçağısın. Emiş bir savunmalı sıranıcı gosluyuz orad. Algumalı bir şeyleri emiş bir vacip sağdan lab gosluyuz ehtilamcı gosluyuz. Bas ortası maçın ispahan gosluyuz kar. Tamagar bazı avukat çoğun amalı bas ayah ekmeği gitken bakıyı gosluyuz karit. Çünkü mutlum on saat şansan mutlum garimi hon muasum şansan atma James mutlum bu ortaya var. Pesini ki bu atı hiyo sko. To taht surat ismaz hekeyi mutlum sıraan kredi apalo galley. Da be çayemsin katır behtar abzal magri patay pat ayeti kafmaz niyerun yalim alsab. İyid hon sandır niyer. Kena imşu fajr niyamaz parit niyer. Veli gazi. Yutan tohni doyme savaluk taluk çu. Uçu etikaf çak ibadet ak or ibadet çak şeriatan vaynimat. Atman çun cazbatan ya akıl peş karni zorurat kihin. Muhaddisin o yajay Nabi Ali İslam'ın etikaf çak behes kırmız çı. Tadjay iştim ak mazmun ak lakan. Zi Hazret Nabi Pak Ali Salatu Vesselam'ın yemlitim Medina Munavarız mı etikaf karan es Mazid Nabi mız. Çünkü Mazid Nabi sıhti o sucre-i Aişe Siddiqa radiyallahu ta'ala anha. Nabi Pak Ali İslam'ın az zulfi mübarek daraz. Or tim zulfi mübarek az پیوان بار بار چھلنے مگر نبی علیہ السلام درائن اعتکاف چھو کوشتر مز نبر ذہن تی پانین ظلف مبارک چھلنے قدر البتہ تی مجھ بدن مبارک تھوان مزید مز سیر مبارک اس کڑا نبر سو دور اسا سو درواز اسا حجر عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نا اور تی ماس پت پانیس حجر اس مز نبی علیہ السلام تھوڑا سا جکان پانس پانون سیر مبارک توکن تراوان اور خم آس پت پان امن موئی مبارکن صاف کران تی من آب چھلت تی آب سے چھلان امی حدیث پاک سے چنانان زی عمومی غسل خطر ہیکن معتکف نبر نیرت کہین وین رود مسل پلو پلو بدلاون شن کہین دہرش پلو ہیک سو پنس معتکف اسمز بدلیت اور چونکہ اعتکاف والے خوشبو تے استعمال کرت آج الحمدللہ موسم اصل آج تیز بدبو پید گسان کہین تم کور برونٹھے غسل ہاں اگر غسل لازم غسل چھس کرن عمومی غسل خطر نیرنس کی اور تمک ثبوت چھ امی واقعہ مز نیرا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کور بڑ اہتمام یمک کہ تم درائن معتکف مز نبر کہین سر مبارک کوڑک نبر اور ساو چھلناون دویمن ہن ذریعہ ورنہ عمومی حالات اس مز اس نبی رحمت صلی اللہ علیہ وسلم پنن غسل پانے کرا پن سر مبارک تے پانے چھلا مگر اعتکاف کن دوہن مز حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی نو پان تمن سر مبارک چھولمت یت حالس مز کہ تہند بدن مبارک اس مسجد مز موجود ون امی سوالک دویم حصہ زی اعتکاف گژھ مکمل یتھی عید ہند چندر نیر ام پت ہیک اعتکاف وول پنہ ام معتکف از نبر نیر سہ گھر تہ گھت لیکن تم سند خطر بہتر یہ کہ سہ گوس فجر پرت گھر گھن اور اگر اس عید نماز پرت گھر گھ سہ گوس زیادہ اصل البتہ مکمل گھ تمس اعتکاف تمی ساتن ام سات شامس اعلان گھ زی عید ہند چندر آو ات اس چونکہ یہ آت سا لیلۃ الجائزہ انعامچ رات اس لیے پزی رٹنہ خطر تتی بہن حس